Khalifa Jebel, manager marketing de Sopal. Sopal, c'est un groupe de sociétés en fait qui a été créé en 1981. On vient de faire notre 40 ans en juin de l'année dernière. Sopal, c'est un groupe pluridisciplinaire qui fait tout ce qui est les articles de bâtiment, que ce soit la robinetterie sanitaire, les accessoires de salle de bain, les accessoires de la robinetterie, les cabines de douche, les articles de vidage et même aussi les articles de plomberie, les robinets et raccords pour le gaz, ainsi que toute la solution de branchement d'eau. Pas seulement le bâtiment, mais aussi Sopal, vraiment, elle s'est propagée vers le domaine découvert et découvert de tables et de la casserolerie avec sa filiale Winox. احنا موجودين توا في salon de Carthage في معرض الكرم. C'est pas la première édition qu'on est présent, mais on est à la 15e présence avec la 15e édition. On est partenaire depuis le début du Carthage. C'est un partenariat qu'on trouve très fructif, en fait, avec toutes les collaborations et les rencontres avec les partenaires du domaine et les professionnels, ainsi que ce soit du domaine national en Tunisie ou international. C'est l'occasion pour nous pour faire découvrir nos nouveautés. Et bien sûr, pour cette édition, vraiment, on a veillé pour ne faire exposer ici que les articles et les nouveautés qui vont être lancés cette année. Et le big reveal de cette année, la surprise de cette année, pas seulement nos nouveautés, mais surtout la nouvelle ligne et la nouvelle griffe de marque, c'est Inspiration by Sopal, qui est marquée par le design cactus, le robinet, la série des mitigeurs cactus, designed by Zouhair Benjanet, qui est le gagnant du Sopal Robinet Design de l'année 2017. Enfin, sa concrétisation avec toutes les variations que Zouhair a veillé qu'elles soient présentes ou qu'elles soient lancées sur le marché. Je laisse Zouhair après, il va parler plutôt plus sur cette nouvelle ligne de produits, ainsi que beaucoup d'autres séries nouvelles et aussi la nouvelle nuance et les nouvelles nuances qui se trouvent aujourd'hui des robinets Sopal qu'on est ici dans l'environnement spécialisé pour cette trendline. Nos nouveautés ne s'arrêtent pas qu'au bain et cuisine, mais aussi au domaine de la plomberie, que ce soit avec notre bâti-chasse encastrable totalement conçu, créé et fabriqué avec des mains tunisiennes et de la matière grise tunisienne bien sûr, et aussi avec beaucoup d'autres nouveautés pour nos professionnels. Venez découvrir nos nouveautés au salon de Carthage. عاصمة زهير بن جنات ارشيتكت دانتيريور وديزاينر. اليوم باش نحكي لكم على اكسبيريونس عشتها مع سوبال اكستراوردينير. بدات عام 2017 وفات وقت اللي سوبال عملت كونكور سوبال روبيني ديزاين، اقترحت علينا وفرضت علينا باش نخدموا على الكولتور نتاعنا والباتريمون اللي موجود في تونس. دونك ليدي نتاعي كانت شوا باش يكون في الانفيرونمون اللي عايش فيه انا. دونك بصيفتو انا مغروم برشا بالارتيزانا ومخطول وملم باللي موجود داير بينا. كانت البلانت نتاعي الشوا نتاعي اخترتها اللي هي كاكتوس. بون علاش كاكتوس؟ خاطر الكاكتوس هو لا بلانت اللي عندها رابور اكستراوردينير مع الماء. هي عباره ريزرفوار، دونك ريزرفوار دو مخبي من الداخل. دونك قلت علاش لا البروجي نتاعي اللي يكون سباله ماهيش باش تكون ماشين اونتر غيمي، ما نحبهاش جوست دي فورم جيومتريك هكاهو، مي قلت لا تولي اوبجي دو ديكوراسيون موجود على الفاسك نتاعنا. دونك بدات ليدي هكاكا وحاولت باش نزيد نعطيها اكثر دي فيرسيون انتريسون. دونك كي بديت نخدم عملت السباله نتاعي، البواني هو اللي خليته باش يكون هو الكاكتوس بيدو. ومن بعد جي اسي دو سيري شويه الباز وحليت شويه في الكول نتاعها باش تنجم تولي ليجيرمون كونيك وتعطي الفكره والفورمه نتاع الفاز. وباش قويت الفكره حاولت باش ندخل دي ماتيريو
اللي هما عندهم رابور بالارتيزانا معناتها سي دي ماتيريو اللي تلقاهم عند لي كور دو ميتي نتاعنا كل كو سو سوا النحاس كو سو سوا الفايونس السيراميك الخام النقيشه تو سكي بيجوتري اوسي دونك قلت هذوما سا بو اتر اون سورت دوماج لي ارتيزان لي كور دو ميتي اللي عندنا في تونس دونك جي اسوسيي بور لا بروميير فوا جو بونس l'artisanat مع l'industrie دونك دخلتهم في بعضهم في سابيلا هذه كانت بوتيتر اون ريفولوسيون دونك سوبال heureusement مشيت معايا في الفكره عجبتها بالكدا جاي لو بروميير بري وقتها ومن بعد دوبوي عملنا دي بروتوتيب وخرجنا دي فيرسيون انتريسون دونك لا فيرسيون اللي خرجت هي اول واحده وكانت في وسطهم كلهم زي دي باغ من لوطه هكا لي باغ هذوما هما سي لي تكستور دي كولور دو النحاس الكويفر اللي يكون مارتلي والا غرافي افيك دي ديسان اللي موجودين في السيراميك نتاعنا ولا في لي بيجو اللي موجودين دونك هذوما لي فيرسيون اللي خرجوا ديرنييرمون دونك اول بروتوتيب يخرج في المارشي هو هذا هو دونك اول مره السابيلا تخدم كامله هنا سي دي ستراس دو ديامون كيف هنا سي دي ديسان خذيتهم من لي موتيف موجودين في السيراميك نتاعنا والفايونس اللي عندنا هنا كيف كلها في الكرومي افيك دي تكستور ليجيرمون ليسي بريون وهنا كيف مي عملتها مرتولي باش تبدا ديفيرونت على لي زوتر باغ وتكون تنجم تكون في لي كولوري اللي تحب عليه دونك فوالا حبيت نوريكم اليوم شنو نجموا نعملوا افيك اون اندستري تونسيه وديزاينر تونسي كيتلاقاو مع بعضهم عطات حاجه بلوز او موان اوريجينال اي ديفيرون دونك نشجع برشا لي اندستريال باش يتعاملوا مع دي ديزاينر توانسه ويعطيو ثقه فينا على خاطرنا اوني كابابل باش نخرجوا حاجه بوتيتر مش موجوده في العالم وعلاش لا تتسوق لبرا وتاخذ سوكسي كيما خذاو دوطخ ديزاينر ايوه